الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم صدق الله العظيم نسیزربہ حضرات سنگھ سورہ فاتحہ ہائبدی الحمد شریف جو ایکھوئنا ہر نماز خودنگ مکتا بلکہ نماز رکعت خودنگ مکتا سولیبا سورہ فاتحہ الحمد شریف ہائربا سورت اسی اللہ تبارک و تعالی نا ایکھوئدا سوننگائی کی حکم پیربا مسیگی مرم امدی سورت اسیدا اللہ تبارک و تعالی نا ایکھوئدگی ہائی جہننگیبا نی جہننگیبا امدی سورت اسی سونبگی کانبا مسجدہ ایکھوئنا دیہان چنگنا پکنین چنگنا سونبا تارگدی اللہ تبارک و تعالی نا ایکھوئگی دنیا امسون آخرت انیمک کی لمبی لائہن بھی رگدبا دگملب سورت امنی ہائبا اسیگی متانگدا ایکھوئنا ممانگدگی ہونا ویڈیو کیا تھینگنبسنگنا تھینگنرم لگنی اے سورت اسیدہ اللہ نا کرینو ہائننگ لیبا ادوگی متانگدا ایکھوئنا سندوکپا متھنگ متھنگ ناؤنا نائنا کھنگلگی مسجدہ حجیق ایکھوئنا اہدنا الصراط المستقیم اینا حجیق ممانگدا سونزکریبا آیات اسی مسیگی متانگدا سو ممانگدا ویڈیو انی اہممسو لائکھربنی مدوگی مکھا تارکپدا اوئنا ایکھوئنا حجیق کھنگدوریبا اسیسو مسیگا مری لینا وفمسنگ امدی اللہ تبارک و تعالی نا ایکھوئنا سولیبا جو سورہ فاتحہ الحمد شریف اسے مسی سونبا متمدا پیرکپا پاوکھم ادوسو ایکھوئنا سی کھنگمنسی نسیزربہ حضرات سنگھ اہدنا الصراط المستقیم ہائبدی یا اللہ نحاقنا ایکھوئبو اچمبا لمبیگی ہدایت پینبیو ہائبا اسینی اچمبا لمبیگی ہدایت مسجدہ دنیا کی تھبک تسو آخرت کی تھبک تسو ایکھوئگی ہر تھبک خودنگ مکتا اچمبا لمبی ہائبا سے مسجد درکار ہوئے کناگمبا میما نارے انابا میسیبو محاکی لائنگ نگائی گی دا مکتا اچمبا طریقہ اچمبا لمبی دو محاکی دا مکتا لائنگ با دسو ضرورت ہوئے با کرم با دکتر دے اینگا محاکنا کرم با ہداک تھارگا محاکی انابا سی پھانگنی ہائی بسے مسیگی دا مکتا سو اچمبا لمبی گی اچمبا طریقہ گی متھوتائی با اب کناگمبا بندہ نا اللہ تبارک و تعالی کی سامنے دا اللہ کی ممانگ دا الحمد شریف سون بمتم دا اہدنا الصراط المستقیم ہائی با آیات اسی سون بدا تھموئی سینگنا وکھن چنگنا اینا نیننگی با پوتو وکھن دا تھم لگا یا اللہ نحاقنا ایبو لائنگ دوری با اسی دا سو اچمبا لمبی دو پی نبیو وین ہائی با آخرت کی اچمبا لمبی پی نبیو ہائی با تو دوستو مسیگی متانگ دا صندوق پا ممانگ دا ایکھوئنا تاک رے لمبی تاک پا گی سو مکھل انی سوی امنا مفہم دو دا لائرگا بہائی ننگ سوم دا گی سوم دا سمینا چت لگا مفہم دو دا یورو چو ہائی بسینا لمبی تاک پا گی طریقہ امنی ادو دا گی امنا می ادو گی خود انگ پائی رگا پورگا ماگی منزل دو پھو با یوہن بیرم با ادو گی دنا طریقہ امنی جو ایکھوئنا اللہ دا نیری با لمبی زدی یا اللہ نحاق نا ایکھوئی با خود انگ پائی رگا اچم با لمبی دا پو بیو ہائی با اسینے با تو نسیزربہ حضرات سنگھ سورہ فاتحہ اسی کھکتنگ ایکھوئنا تھموئی سینگنا سون با متم دا ایکھوئی کی دنیا آخرت انیمک کی مسئلہ حل ہوئی کی دبا مرم نے با توبہ تبو ایکھوئی کی حالتی کرینو ایکھوئی عیسیٰ عیسیٰ نا کھنگ لے جب ایکھوئنا سورہ فاتحہ سے سون با متم دا مسیگی معنی نہ کرینو مسیگی مطلب نہ کرینو ہائی با اسیگی ایکھوئی کی وکھن امت چنگ منتے وسیلہ تے ایکھوئنا چمپا پوکھربو ہائی سنگ جند برنگ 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 لون تھا بدو ادو میننے با لون تھا رگا ایکھوئنا نماز دا سولی سی دی یا اللہ اکبر ایکھوئنا نیت لوکھرے نیت لوکھر دے ایکھوئنا موتور چالو توکھر گم بنے با موتور سی چالو جت لو توکھر دے مسانا مسائی متھو اونگا ادنا ادو گا چپانے با ایکھوئنا اللہ اکبر اینا نیت لوکھرے ادو گی متونگ دی الحمدو سی دگی دی جر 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 تھو تھری میں با موتور چالو توکھر گا اونگا پا دو میں اونگھر لگنے با ایکھوئی چلی سی دے نا کریم تا مسجد ایکھوئی کی دیہان لئی دری با اب ایکھوئی کی عشاء کی دیہان ایکھوئنا سون با متم دا ایکھوئی کی وکھن چنگ دا بنا مرم ہوئی رگا مسیگی نتیجہ مسیگی مرم کریلا اے ہائی متم دا جو دعا ایکھوئنا اللہ دا ہائی زریبا نیزریبا ادو مدو دوگی جو پھم پھم تو پا اصل حاصل دو ایکھوئی دا ادو کی حاصل ہوئی با غم دے با
ꯑꯩꯈꯣꯏ ꯏꯁꯥꯅꯃꯛ ꯑꯩꯅ ꯍꯥꯏꯔꯤꯕ ꯄꯣꯠꯁꯤ ꯀꯔꯤꯅꯣ ꯈꯪꯗꯕꯤꯗ ꯆꯤꯟꯐꯥꯗ ꯖꯔ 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 ꯂꯣꯟ ꯊꯈꯤꯕꯅꯤꯅ जो ꯑꯩꯈꯣꯏꯅ ꯄꯥꯝꯃꯤꯕ ꯍꯥꯏꯅꯤꯡꯉꯤ ꯑꯜꯂꯥꯍꯅ ꯑꯩꯈꯣꯏꯗꯒꯤ ꯍꯥꯏꯍꯟꯅꯤꯡꯉꯤꯕ ꯄꯣꯠꯇꯣ ꯑꯩꯈꯣꯏꯒꯤ ꯆꯤꯟꯗꯗꯤ ꯍꯥꯏꯔꯤꯑꯕ ꯑꯗꯣ ꯑꯩꯈꯣꯏꯒꯤ ꯊꯃꯣꯏ ꯁꯦꯡꯅ ꯃꯗꯨꯕꯨ ꯍꯥꯏꯕ ꯅꯠꯇꯕꯅꯤना ꯑꯜꯂꯥꯍꯗꯤ ꯑꯩꯈꯣꯏꯒꯤ ꯖꯔꯨꯔꯠ ꯅꯠꯇꯦꯕ aduna ꯑꯩꯈꯣꯏꯒꯤ ꯃꯛꯁꯠꯇꯨ ꯑꯩꯈꯣꯏꯒꯤ जो ꯑꯩꯈꯣꯏꯗꯨ ꯑꯣꯏꯒꯗꯕ ꯍꯥꯂꯠꯇꯨ ꯉꯁꯤ ꯐꯥꯎꯕ ꯑꯣꯏꯕ ꯉꯝꯗ꯭ꯔꯤꯕꯅꯦ तो दोस्तों नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की अंगक हदीस अल्लाह की रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हाइदो पिरमेबा करिए ना कि जब कोई बंदा अल्लाह की बंदाना सूरह फातिहा से हबीद अल्हम्दु शरीफ से सिसी सोनबा मतमदा अल्लाह तबारक व तआला ना महागना सोलिबा अदुगी पौखुम पियबा कि बंदाना सोले अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन हैना कि अखोइना थागतचरिबा खुदिंगमक असि अल्लाह महाक खक्तगिनी जो रब्बुल आलमीन हाइबदि आलम मसा पुम्नमक असिबु योपी थाकपीरिबा मपु महाक की दमक्तनी हाइबा असे मसिसि बंदाह की मचिंदगी जब सोलकपा मतमदा अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन हाइबसि सोलकपा मतमदा अल्लाह तबारक व तआला न जवाब पी हम्मिदुनी अबदी हैना अल्लाह न जवाब पी हाइबदि अईगी बंदाना अईगी तारीफ तौबीरी अईगी थागत वहाई हाइबीरी एन अल्लाह न जवाब पियबा अदुगी मतुंगदा जब बंदाना अर्रहमानिर रहीम हाइरिबा असे सोनबा मतमदा अल्लाह तबारक व तआला न असुमना जवाब पी उसना अलैया अबदी एन अल्लाह न जवाब पियबा हाइबदी अईगी बंदाना अईगी थागत वहाई हाइबीरी अईगी तारीफ तौबीरी एन अल्लाह न जवाब पियबा अदुगी मतुंगदा जब बंदाहना मालिकी यौमिद्दीन हाइरिबा वहाई असे मसीगी से हैरक मतमदा अल्लाह तबारक व तआला ना जवाब पी के वजद्दनी अबदी अईगी बंदाना अईगी बुजुर्गी बयान तौरी हाइना अल्लाह ना जवाब पियबा अदुगी मतुंगदा जब बंदाना इय्याका नअबुदु व इय्याका नस्तईन हाइरिबा आयात असी सोलकपा मतमदा अल्लाह तबारक व तआला ना जवाब पी हादा बैनी व बैना अबदी हैना अल्लाह न जवाब पियबा हाइबदी महाकना अदुगुम्बा वहाई महाइरी जो तंखायमना मागिनी अमसुंग तंखायमना अईगिनी हाइरिबा जवाब से अल्लाह न पियबा सिगी सिदा अल्लाह न पिरइबा जवाब सिदा तंखायमना मागिनी तंखायमना अईगिनी हाइबगी अर्थदी इय्याका नअबुदु वैना जब हाइबा मतमदा हाइरेबा के अल्लाह आई नहा खकी इबादत तौजरी न हाइरिबो हाइसे इय्याका नअबुदु से हाइबा मतमदा अखोइना हाइरिसिना सिना अल्लाह की दमक्तनेबा अदुगा जब बंदाहना व इय्याका नस्तईन न हाइरिसि सिगी सिदना करिना या अल्लाह अखोइ नहा खक्ततगी मतेंग निजरी हाइबा से मसिगिसिना बंदा मसागिनेबा खुदकिनेबा मागी दमक्तनेबा अदुदुनेबा अल्लाह न हाइरिसि हादा बैनी व बैना अबदी महाकना अतगुम्बा वहाई हाइरी जो तंखायमना मागिनी तंखायमना अईगिनेना अल्लाह न हाइरिबसे कि तंखायमना अखोइना अल्लाह दा हाइरिबनेबा इय्याका नअबुदु अल्लाह अखोइ नहा खकी इबादत तौजरी व इय्याका नस्तईन अखोइ नहा मोंदगी खक्त मतेंग निजरी हाइबसे मसिगिदा तंखायमना अल्लाह गिनी तंखायमना अखोइना अल्लाह दगी निजरीबनेबा इसागिनेबा हाइरिबसे सिदा मखाताना अल्लाह ना हाइरि करियना जब अईगी बंदाहना अईंगोंदगी निरक्लिबसे जो महाक अईंगोंदगी नीरिबसे अईना महागोंदा पीगनी सिनेबा अब अल्लाह तबारक व तआला दगी अखोइना नीरिबदी करिनो ममांग दे अखोइना अल्लाह दा हाइखरे या अल्लाह नहा खक्तगी मतेंग निजरी एना अखोइना हाइरिबसे के अखोइना निरकदौरिबा पोसिनेबा के अल्लाह नोंदे अखोइ नीगदौरिमेबा अदु नीगदौरि पोतो अल्लाह न पीनेना महाकी जवाब ता हाइखरबनेबा अदुदि अल्लाह दा अखोइना नीरिबना करिनो इहदिनस सिरातल मुस्तकीम के बारी ताला नहाकना अखोइबु अचुम्बा लंबी की हिदायत पीनबियु हाइबा असिनेबा अखोइना अल्लाह दा नीरिबा असिना अल्लाह तबारक व तआला नदी ममांगदा वादा तौखरे कि जो अईगी बंदाहसिना अईंगोंदगी निरकदौरिबा पोतो अईना मंगोंदा पीरनेना हाइखरे अदुगी मतुंगदा अखोइना अचुम्बा लंबीगी हिदायत पीनबियु वैना अल्लाह दा नीरेबा तो सिगे अचुम्बा लंबीगी हिदायत सिगी मतांगदा ममांगदा अखोइना संदोकना खंखरे मसिदा कयाम यामना जामी ओइबा पोतनो हाइबसे मसि अखोइना खंखरे समना हाइरबदा पूरे कुरान करीम से मसिगिसि इहदिनस सिरातल मुस्तकीम हाइरिबा असिगी तफसीर नेबा
کہ بندہ سنگ اسے مسیگی سی اران لمبی سنگدگی اران تھبک سنگدگی تھنگگا اچمب لمبی دا چتلگا ماگی منزل مقصود تک یوبا دو مدوگی دنیبا مطلب سی. تو دوستو پورا مرو اویروا جامع اویبا دعا ما ایکھوئنا اللہ دا نیریبا توبتبو ایکھوئنا نیری ہائیبسو ایکھوئی کھنگ دے امسونگ ایکھوئنا ہائری بسی کرینو ہائیبسو ایکھوئی کھنگ دے بس ایکھوئی دے اللہ اکبرین نیت لو کھرے ادو دوگا موتور چالو تورگا جر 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 تھوبگم تھوجن کھرے کوئی دھیانم تا ایکھوئی پیدریبا ادونا ننسام دا تجر جر جر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم سولا چکرے این ہائری سینا کرینو اللہ نا جواب پیرک ابنا کرینو کریم پھو ایکھوئی دے دھیان لیتا بنینا جو حاصل مقصود جو ایکھوئی کی گدب پوتو مدودگی ایکھوئی محروم اویربنی مدودگی ایکھوئی خالی اویربنی. تو دوستو بزرگ امگی واری اسمنا ابیری کہ شیخ ابن اکبر علامہ ابن عربی رحمت اللہ علیہ اچوبہ بزرگ اچوبہ اللہ والانے و اللہ کی اچوبہ ولی سنگی منوندگی امنے با امسنگ محاق یامنا صوفی اویبا قسم کی مسک امنی دو مہاک کی متانگ دا اسمنا حبیری کہ جب مہاک نا نماز منونگ دا سور فاتحہ حبیدی الحمدو شریف سے سون بسی دا کہ الحمدللہ رب العالمین ہے نا سون بسے مسی کسی سون بسی دا جب تک اللہ تبارک و تعالی نا جواب پیرک پدو تادر پھوگو ما مکھا چتھ دے جیسے الحمدللہ رب العالمین نا مہاک نا سولے ادو کی جواب تا جو اللہ نا حمدنی عبدی نا اللہ نے جو جواب پیرک پس ہے مسیح کی جواب سی تادرف ہو ما مکھا سون دی ادمائی تا ادنا جو بھی مہاں نے سون بسی دا الحمدللہ رب العالمین ہے رے ادو کی جواب تو تادرف ہو مکھا چتھا دبا الرحمن الرحیم ہے رے جو اللہ نے جو جواب پیری بدو ادو کی دو تادرف ہو مکھا چتھا دی. تو دوستو قیام یامنا چوب اللہ والا اویرمانی اللہ کی جواب تادرف ہو مکھا چتھا دی. تو سیدگی ایکھوئنا کھنگ بنگم میں ایکھوئنا سورہ فاتحہ الحمدو شریف سی سون بمتم دا اللہ نا جواب پی ہے بسی دے ایکھوئی کھنگے با ادو ننی الحمدو شریف کی متانگ دا سورہ فاتحہ کی ادب اما کرینو ہے متم دا میوئی بنا سورہ فاتحہ سی سون بمتم دا لیپا لیپا گا ہے بدی الحمدللہ رب العالمین سی لیپا الرحمن الرحیم سے لیپا مالک یوم الدین سمینا ہر ایک آیات خودنگ مکتا لیپا لیپا گا سون بسے سے الحمدو کی ادب نیبا. اب ایکھوئنا الحمدو شریف تا جو ہائنینگی با پوت سنگ اسیسو ایکھوئی کی ذہندر لئی ربا اما سنگ مسی سون با متم دا این ہائری با پوت سی سینی ہائی بسی وکھن چنگ نا سولا با آیات خودنگی لیپ نا لیپ اگا سولا با اللہ نا پیسیگی سیدہ پاوکو مسی پیری بنی ہائی بسی کی وکھن سی چنگ نا سولا با ادو دا بندانا کری گمبا اہدنا الصراط المستقیم ہائی با اسے مسی ہائی با متم دا ایکھوئی نا نیری بسی کنا دنو اللہ تبارک و تعالی دنے با مسی کسی ایکھوئی کی زبان دگی ایکھوئی کی تھموئی ایکھوئی کی چن دگی دی تھوئی با مسی کسی ایکھوئی نا تھموئی دگی تھوک با کہ اللہ نحاق نا ایکھوئی با اچم با لمبی کی ہدایت پی نبیو ہائی بسی. تو اللہ تبارک و تعالی کی ذات تکی بعید نتے اللہ نا ایکھوئی با اہدنا الصراط المستقیم اچم با لمبی کی ہدایت تو اللہ نا ایکھوئی دا پی نبی گنے با سک سوئی سوئی دنا اللہ نا ایکھوئی دا پی نبی گنے با بس ایکھوئی نا نیبا ہائی با متم دا ایکھوئی نا وکھن چنگ نا پکنین چنگ نا ہائی دا بنا ایکھوئی کی اپام بلائی ترگدی اللہ دی کری ضرورت نو با اللہ کی کوئی ضرورت نتے با ادونا ایکھوئی کی اپام بلائی تبنینا ایکھوئی نا مدبو اپام بگر لوئی نا اللہ دا نی دبنینا اللہ کی ضرورت کوئی دبنینا اللہ نا ایکھوئی دا پی دبو ارم بسو یائے با ادوگا کنا گمبا بندانا تھموئی سینگنا اللہ تبارک و تعالی دا نیزبت آرگدی اللہ تبارک و تعالی مسامک نہائری بکرینا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبُ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِي جو اللہ تبارک و تعالی نا قرآن کریم دہائی بھی کھر بنے با اسی کی سیدھا اللہ تبارک و تعالی نا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبُ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِي کہ ای گی بندانا ہنگی با کہ اللہ تعالی سی کرائنو ہائنا ای دی محاکا یامنا نکننا لئی اما سنگ جو ای بو کوری با میدو ادو گی دمکتا ای محاکنا کوری با دو تاری نا اللہ نا ہائی ای خوئی نا ہائی با پوسی اللہ نا تاری نا سو اللہ نا تو پمفم دو قرآن گی
atop mahumdasu haibiraba amasung sigi mafamsidasu ikoina mamangdasu khangre allahna tabaduna neba ikoida jawab piribase bas ikoina haibagi thamoi sengba watpadagi amadi ikoina haijaba watpadagi neba allahgi maikeidagi di tayarda leirabaneba pirage haina ikoina allah tabarak wa taala da haijabagi darkar oirisi kari maramgino کہ دوستو ہدایت ایکھوئی کی ضرورت نے با اللہ کی ضرورت نتے با اللہ تبارک و تعالی نا ایکھوئی دا لمبی لوئی نا تکبی دا لوئی سے با بس اللہ نا ایسی نکو انگون دا حائزر او این پیگنے ہے بنے دو ایکھوئی نا حائزر دتا رگا دے اللہ دی کوئی ضرورت نتے با ادو اللہ نا قرآن گیا تو مفہم دا سو اسمنا حبیر گیا با انلزمکموها وانتم لها کارہون کہ اللہ نا حائر میں با اینا مکویدہ زبردستی ہدایت پیگدرا ہمدی زبردستی نمفود اینا مکویدہ ہدایت پیگدرا جبکہ نکوینا ہدایت ایکوی انگوندگی نیرکتربا اما سوم نکویدہ ہدایت اسی پامدربا ادو دا اینا نکویدہ نمفود ہدایت پیگدرا اینا اللہ نا ایکویدہ ہنگیبا تو دوستو ایکوی اللہ دا حائز بگی ضرورت نیبا حائز رگنے با اللہ نا پیگدوری سی مسینی سورہ فاتحہ گی ایکوینا متھنگ مناونا اینا کھنگک پا اہدین صراط المستقیم حائبا اسی فوگی سیدہ اللہ نا ایکوئی دا حیننگ لیبا اسی مسیگی مکھادا صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم والضالین سیگی چھندوک پا کھرسو ایکوئی متھنگی دا کھنگمی نسی انشاءاللہ اللہ تعالیٰ نا ایکوئی خودنگ عمل کی پنگل پی نبی بوئی سنو